اهو نورو آ نه؟ ڪنهن جو پٽ آ؟ آهي ته نورو، پيء جي نالي جي خبر مون کي ناهي. بابا، ٻي ڀلا پيء جو نالو ٻڌاء نه، بڇڙا. هي نورو ته هليو ويو، بيٺو ئي ڪونه. تو به ڇو چيو ته هيڏانهن ته ڊيزل تي، ٿي سگهي هو سي اين جي تي هجي. لڳي ٿو ان نوري کي ڪا پوڙهين جي پريشاني، تڏهن ڪاوڙ ۾ ائين ڀڳو پيو وڃي بنا بريڪ، سو به ڊيزل تي. بابا پوڙهين جي ڪري يا ٺوڙهين جي ڪري، تنهن ۾ اسان جو ڇا؟ خبردار توهان جو مان مٿو چٿيندس. نه بابا نه، اسان نه هئاسين. هڙي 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 ڀڄڻ جي ڪري. ها ڪير ئي ڪونهي، گهر سڄو خالي پيو آ. لڳي ٿو ته ريوس جو اڄ ٻار هو آ، متان اوڏهين ويا هجن ڀت کائڻ. فرج به ڪانهي ته ڪا شيء کاوان. جي ڳالهه ته ٻڌ، ڪير آهين مئا؟ ٿري ڏاند جهڙا اهي شهپر کڻي اچي بيهي رهيو آهين. نٿي سڃاڻين ڇا؟ تنهنجي ماسات جو سڳو پٽ آهيان، ڇو يادگيري لهي وئي اٿئي ڇا ڊيزل تي؟ مئا، منهنجي ماسي ئي ڪانه هئي ته ماسات ڪٿان پيدا ٿي؟ سڳي ماسات ناهي ته خير آ، ماڻهو ٻئي کي به ماسات پڦاٽ نٿو چئي سگهي. ها، ياد آيو، سوٽ ڀاڳل جو مڙس آهين ڇا گلڻ؟ ها، اهو ساڳيو گلڻ، گلڻ، گهڻو ٽائيم ٿي ويو آ، ڪونه هڪ ٻئي کي ڏٺو ته ٻوڏ آئي گهر ئي لڙهي ويا، پوء اڄ هڪ ٻئي کي ڏٺوسين ته وري سڃاتوسين ڊيزل تي آئين، واقعي يادگيري جي پڪي. ادا شابس اٿئي جو چڪر لڳايو اٿئي، ايترا سال ٿيا آهن اڄ آيو آهين. هن کي ويسر جو مرض آ، هن کي ڪو اهڙو ٻول هڻان 7-8 هزار ڪڍانس، يادگيري اونئن ئي هن کي ڪانه بيهندي آ، آهي مريض. ادا گلڻ، ڇا ٿو سوچين؟ ادي ڀاڳل ڪو نياپو ڏنو هئي ڇا جو اهو ياد ٿو ڪرين؟ اهو ڀاڳل نياپو ڏنو ته سريري ڏي وڃجان، وڃي 7-8 هزار وٺيو اچجانس، وري جي مانڙي کارائين ته اڃا تنهنجي مهرباني، مهنگائي آ، گهر ڀاڄي ڪانه وٺي ڏيندم، ڊيزل تي ڏوڪڙ کڻي آ ڀلا. ها، کوڙ پئسا، کوڙ تو لاء ماني. تون ويهه ته مان تو لاء ماني به کڻي اچان ۽ پئسا به کڻي اچان. پريان ماني کڻي آ، مهنگائي آ، گهر ڀاڄي ڪونه وٺي ڏني اٿم. وڃ وڃ پئسا پوء ڏجان. ها جلدي جلدي وڃ، ڏاڍي بک لڳي آ. هاء هاء شابس اٿس، لک ٿورا. اٿي ائين ئي ويهي رهيو آهين، هي گهر ڄڻ تنهنجي پيء جو هجي. منهنجي پيء جو ناهي، پر مان ته توکي پيء جيڏو لڳان ٿو ڊيزل تي، ائين نه ڪر ڇوڪري. جنهن گهر ۾ مرد ڪونه ٿو ڏسين ته ڀڳو ٿو اچين. نه نه مان ولايتي نه آهيان، تنهنجو مائٽ گلڻ آهيان، گلڻ ڊيزل تي ڪونه ٿي سڃاڻين ڇا؟ ويسر جو مرض امان کي آ، مون کي ناهي. مان توکي چڱي طرح سڃاڻان ٿي، تون شيطان ولايتي آهين، منهنجو ماسڙ گلڻ ناهين. پر منهنجي ڳالهه ٻڌ، عزت سان نڪرندين يا مان لٺ کڻان؟ نه ائين تون ڪونه نڪرندين، بيهه مان توکي ڏسان ٿي. ڀوڳ ٿي ڪرين ڇا؟ نه نه مان توکي ڏسان ٿي. واقعي؟ لالڪ چري ٿي پنهنجي ماسڙ کي ٿي مارين. هي ماسڙ گلڻ نه آهي، هي ولايتي شيطان اٿئي، شيطان. شيطان آ، پوء تن کي پٿريون هڻون. نه پر ڏنڊا کان. اڙي ڳالهه ٻڌ، وڙهو نه، مون کي ماني کارايو، بک آ مون کي ڏاڍي. ماني جهيڙو ڪرڻ سٺي ڳالهه آ. ڳالهه ٻڌ، هتي پٺاڻن ۾ سور آ، هتي بغل ۾ ڦرڙي آ. بغل ۾ ڦرڙي اٿس. امان مان لٺ وري انهي جي ڪري رکي ته مان چڪو پٿر ٻلي هڻم ته هڻوس ها نڀاڳي کي، شيطان کي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.